حال ہے جناب؟ ٹھیک ہو، سیٹ ہو؟ میں امید کرینداں کہ میݙے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش خرم ہوسو۔ سوہݨا سائیں، ڈھیر ݙینہواریں دے بعد ولا تہاݙا ساݙا میل ملاپ تھیندا پئے، تہاݙا ساݙا سانگا تھیندا پئے۔ کافی ݙینہہ دی وتھ ہئی، کافی ݙینہہ دی وتھی دے اتے کجھ میݙی مصروفیات ہئی، جیندی وجہ توں میں جناب دوستیں نال یوٹیوب اپݨے چینل الطارق پروڈکشن تے آن لائن نہیں تھی سڳیا۔ معذرت دے نال کہ میری کوشش ہوندی ہے کہ میں سڄݨیں نال ٻہہ کریں تے دوستیں نال ٻہہ کے گپ شپ کروں، حال حوال کروں۔ تے بہرحال دوستو، اساں ہک سلسلہ کیتا ہئی۔ پہلے تاں ساݙا پروگرام ہئی کوئی نہ کہیں شاعر دے اتے ڳالھ مہاڑ کرݨ دا، کہیں دی زندگی دے اتے ڳالھیں کرݨ دا، کہیں دی زندگی دے اتے، زندگی دے حالات تے شاعری تے ڳالھ مہاڑ کرݨ دا۔ اتے پہلے وی اساں ویڈیو دا ہک حصہ بݨایا ہئی، کوٹ ادو اچ سرائیکی شاعری دی روایت۔ تے پہلا حصہ بݨایا ہاسے تے اے ہݨ اوندا ݙوجھا حصہ ہے جیڑھا اساں ادھورا کھڑا ڳئے ہاسے۔ دوستیں دے ذکر ادھورے رہ ڳئے ہن۔ جیویں جو میں تہاکوں پہلے وی ݙسایا ہئی کہ ایک کتاب ہئی، کمت کتاب وچوں اساں اے مضمون گھدا اتے اوندے وچ اوندے لکھݨ والے ہن سئیں عمران میر۔ عمران میر ہݨ دی کتاب کمت دے وچوں اساں اے ڳالھیں گھدیاں تے مضمون گھدے جیڑھے تہاݙے نال اساں شیئر کریندے پئے ہیں، جیڑھے تہاݙے نال گپ شپ کریندے پئے ہیں، تہاکوں ݙسیندے پئے ہیں۔ تاں دوستو، کوٹ ادو اچ سرائیکی شاعری دی روایت دا حصہ 2 جو اساں ڳالھ کریندے ہیں ہݨ عمران میر دی کتاب کمت وچوں لکھے ہوئے، جنہاں انہاں تذکرہ کیتے۔ ݙوجھا حصہ ہے کہ تنویر شاہد، ساݙی سرائیکی دھرتی دے خوبصورت شاعر ہن۔ تنویر شاہد محمد زئی دا تعلق دائرہ دین پناہ دے نال ہے اتے آپ چھڑے شاعر نہیں بلکہ سنڄاپو دانشور وی ہن۔ مٹی ہجرت لکھی ہے، لکھتی ہے۔ آپ دی خوبصورت تحقیقی کتاب ہے اتے اردو اتے سرائیکی شعر لکھݨ وچ یکساں قدرت رکھدن۔ رکھݨ والے استاد شاعر۔ سرائیکی وسبے رہتل اتے سرائیکی وسوں دے وسنیکاں دی غریبی، مفلسی اتے حالت زار کوں شعراں اچ علامتاں، لکتاں، راویں ورتݨ اچ انہاں کوں ملکہ حاصل ہے جو او نیلیاں، پیلیاں، کالیاں رتیاں، نیلیاں، پیلیاں، کالیاں رتیاں، تیݙی اکھ اچ لسکن بتیاں۔ خوبصورت لفظ ورتے نے کہ نیلیاں، پیلیاں، کالیاں رتیاں، تیݙی اکھ اچ لسکن بتیاں، خوابیں دے شہزادے کیتے اسمانیں توں پریاں لتھیاں۔ اساں لوکیں لہو پوشاکاں اپݨے ننگے جسم تے گھتیاں۔ خوبصورت، ٻہوں ہی خوبصورت کلام لکھے۔ اتے ہݨ انہیں اڳوں عمران میر نے اپݨی کتاب دے وچ جیڑھا ذکر کیتا جو اونجھے خوبصورت شاعر جیڑھے شاکر مہروی سئیں ہوݨی، مرحوم جیڑھے، بلکہ اساں مرحوم تے نہ، شاعر ہمیشہ زندہ ہوندے، زندہ ہی رہ ویندے، جو انہیں دا کلام ایں چیز دا ثبوت ہوندے۔ شاکر مہروی سئیں ہوݨی دے خوبصورت شاعر، خوبصورت شاگرد، جنہیں دا شاگردیں چوں ناں ہے، انہیں دیاں ݙو کتاباں وی مارکیٹ وچ آ چکن۔ ٻہوں ہی خوبصورت کتاباں ہن۔ سجھ نال سفر انہیں دا سرائیکی مجموعہ کلام پہلا ہے اتے ݙوجھا ہے نیل کھݨی۔ حیدر شیراز خوبصورت شعری مجموعے سجھ نال سفر اتے نیل کھݨی دے خالق ہن۔ کوٹ ادو دے نواحی قصبہ احسان پور نال انہاں دا تعلق رکھدن اتے معاصر تے خوبصورت شاعر ہن۔ احمد خان طارق سرائیکی ادبی ثقافتی سنگت کوٹ ادو دے روح رواں، بلکہ اے وی آکھ سڳدے ہیں کہ کافی عرصے توں اوندے متواتر صدر آندے پن، احمد خان طارق سرائیکی ادبی ثقافتی سنگت دے۔ دوستو، حیدر شیراز سئیں ہوݨیں دی جتنا تعریف کریجے اتنا ہی کم ہے۔ جیویں جو او خوبصورت شاعر ہن اتے اونویں ہی خوبصورت انسان وی ہن۔ سوہݨا لب و لہجہ، خوبصورت کلام، خوبصورت ڳالھیں، مخلص پن، تے انہیں دے وچ ہک ذری جتنا وی منافقت نہیں پائی ویندی، نہیں پاتی ویندی۔ سوہݨے شاعر ہن، سوہݨے انسان ہن کہ اساں اللہ رات فقیر ہیسے، کیا پچھݨے حال فقیریں دے۔ اساں اللہ رات فقیر ہیسے، کیا پچھݨے حال فقیریں دے۔ پکھی واس پھرندڑ لوک ہیسے، پکھی واس پھرندڑ لوک اساں، پل پل پردیس فقیریں دے۔ ڳل میل کچیل تے گودڑی کچھ، کتھ کتھاں کھیس فقیریں دے۔ کتھ شہر شیراز دے شیش محل، کتھ میلے ویس فقیریں دے۔ ٻہوں خوبصورت ݙوہڑا ہے، ٻہوں خوبصورت جو انہیں دے کلام، ݙوہڑا ہے، غزل ہے، کافی ہے، آزاد نظم ہے، جو وی کلام ہے انہیں دے پڑھݨ خوبصورت چس آندی ہے، مزہ آندے۔ میرے خیال تے دوستو، ہو سڳدے کہ آواز نہ پہنچدی پئی ہووے، میرے خیال ہینڈ فری لا ڳئی نا، جو دوستاں دے نظر دے وچ شاید ہو سڳدے آواز نہ وی آندی پئی ہووے۔ اچھا، انہیں ہݨ اڳلا جیڑھا ذکر کیتے، او وی کوٹ ادو دی سرائیکی روایت اچ او لکھدن کہ اپݨی کتاب کمت اچ کہ شوکت عاجز، شوکت عاجز کوٹ ادو دے شہر نال تعلق رکھݨ والے شاعر ہن، شفیق انور شاز دے شاگرد ہن۔ تے انہیں دے خوبصورت کلام دا وی انہیں ذکر کیتا کہ جیوݨ ہے ہک روڳ وے سئیاں، بھوڳ سڳے تاں بھوڳ وے سئیاں۔ جیوݨ ہے ہک روڳ وے سئیاں، بھوڳ سڳیں تاں بھوڳ وے سئیاں۔ روز ݙیہاڑی کائنی بݨدے، ٹکرݨ دے سنجوڳ وے سئیاں۔ روز ݙیہاڑی کائنی بݨدے، ٹکرݨ دے سنجوڳ وے سئیاں۔ جو اڳوں او تذکرہ کریندن جناب مختیار مخلص سئیں ہوݨیں دا، جو مختیار مخلص سئیں ہوݨیں وی خوبصورت شاعر ہن، کوٹ ادو دے مزاحمتی سرائیکی شاعر ہن۔ انہاں دی شاعری اچ لفظاں دا سوہݨا ورتاوݨا اتے بھوئیں چوں نسرے موضوعات جاہ جاہ تے ملدن۔ کہیں وی ڈاکو چور دا پتہ کوئی پتہ نئیں۔ کہیں وی ڈاکو چور دا پتہ کوئی پتہ نئیں۔ میں توں مونجھ سسی دے بھنبھور دا پتہ کوئی پتہ نئیں۔ سسی دے بھنبھور دا پتہ کوئی پتہ نئیں۔ بکھ تے ݙکھ دا شور ہے ساݙے کن پڑیندن۔ بکھ تے ݙکھ دا شور ہے ساݙے کن پڑیندن۔ گودے کوں ایں شور دا پتہ کوئی پتہ نئیں۔ کہیں وی ڈاکو دا پتہ۔ پتہ، کہیں وی ڈاکو چور دا پتہ کوئی پتہ نئیں۔ سسی دے بھنبھور دا پتہ کوئی پتہ نئیں۔ بکھ تے ݙکھ دا شور ہے ساݙے کن پڑیندن۔ گودے کوں ایں شور دا پتہ کوئی پتہ نئیں۔ گودے کوں ایں شور دا پتہ کوئی پتہ نئیں۔ ایویں ہی عمران سئیں ہوݨی اے ڈی خالد سئیں ہوݨی دے بارے وی لکھدن کہ اے ڈی خالد دائرہ دین پناہ شہر دے وسنیک ہن، نوجوان جذبیں دے نوجوان شاعر ہن، غزل، ݙوہڑا، نظم دے کامیاب شاعر ہن۔ اتے اے ڈی خالد سئیں ہوݨی، سچی ڳالھ ہے، اے بندہ ٻہوں ہی سوہݨا، ٻہوں ہی سوہݨا شخص ہے۔ جو آہدن کہ اوں ہک رات عطا کرݨی ہئی، اوں ہک رات عطا کرݨی ہئی، میں توں مونجھ جدا کرݨی ہئی۔ سئیں دی چوکھٹ اساں لوکیں، سئیں دی چوکھٹ اساں لوکیں پلکیں نال صفا کرݨی ہئی۔ ساݙی ساری رات، ساݙی ساری تک تقوے تے سبھ امداد خدا کرݨی ہئی۔ اتے اڳوں میں ناچیز دے بارے وی لکھدن۔ لکھدن کہ عبدالرزاق زاہد کوٹ ادو دے نواحی علاقے شیخ عمر دے کچھ اچ موضع بیٹ انگڑے اچ رہݨ آلے ہن۔ شاکر مہروی مرحوم دے شاگرد ہن اتے سہ ماہی الطارق رسالے دے چیف ایڈیٹر ہن۔ چنڳے تے چسولے شاعر ہن کہ انہیں ہک غزل دا وی شعر ݙتا کہ بھل پئے ہیں، بلکہ ݙوہڑے دا، بھل پئے ہیں آدم ڄئے ہاسے، کر معاف خطا اساں ڳالھیں دی۔ بھل پئے ہیں آدم ڄئے ہاسے، کر معاف خطا اساں ڳالھیں دی۔ ہک وار ولا ڳل لا ساکوں، جھل آپ دعا اساں ڳالھیں دی۔ تیݙے ٻاجھ سئیاں اساں رل ونڄݨے، ہے ڳالھ صفا اساں ڳالھیں دی۔ تیݙا منہ ہے زاہد لوک آہدے، اوقات ہے کیا اساں ڳالھیں دی۔ اتے ایویں ہی شہباز مہروی سئیں ہوݨی دے بارے لکھدن کہ سناواں دے خوبصورت شاعر ہن۔ شہباز مہروی سئیں شاکر مہروی مرحوم دے بھتیجے ہن تے سوہݨی شاعری کریندن۔ پستے وی انہاں دی غزلیہ شعر کہ پستے وی کجھ ݙسدا کائنی، اڳتے وی ہݨ رستہ کائنی۔ پستے وی کجھ ݙسدا کائنی، اڳتے وی کجھ کوئی رستہ کائنی۔ اماں جیوݨ جوڳا آکھے، میں تاں جیوݨ جوڳا کائنی۔ اماں جیوݨ جوڳا آکھے، میں تاں جیوݨ جوڳا کائنی۔ جو کجھ ہے بس توں ہیں سانول، دنیا کیا ہے کشاں کائنی۔ جو کجھ ہے بس توں ہیں سانول، دنیا کیا ہے کشاں کائنی۔ کہ ممتاز غافل سئیں ہوݨی دے بارے آہدن کہ قصبہ سناواں نال تعلق رکھیندن، ہنج دریا دے خالق ہن، نویکلے انداز تے پختہ کار غزل گو شاعر ہن۔ انہاں دی سرائیکی مجموعہ کلام ہنج دریا وی مارکیٹ اچ موجود ہے کہ سوچیں نال سفر کیتے کر، ہر دل وچ نہ گھر کیتے کر، تیݙا موم دا گھر ہے کملا، سجھ دے نال نہ شر کیتے کر۔ جو فیض فریدی سئیں ہوݨی دے بارے آہدن کہ فیض فریدی کوٹ ادو دے، نواحی قصبہ سناواں دے راہوݨ والے ہن۔ ٻیٹ تے ٻیلہ انہاں دی سنڄاݨ اتے شناخت متعین کرݨ والا شعری مجموعہ ہے۔ فیض بلوچ دا کلام ٻیٹ تے ٻیلہ ٻیٹ دے گھیر وانگوں کھلا اتے ٻیلے دی کتری رنگاں وانگوں ہاں ٹھاریندا ہے۔ فیض فریدی سرائیکی دے قدرے قد آور شاعراں اچ ناں ہے اتے فیض فریدی دے کلام وچوں کجھ ہک ݙوہڑا کیتا ہے انہیں کہ کوئی سدھ نی پیار یا جادو تھئے، تیݙے ناں توں مفتی وک ڳئے ہیں۔ کوئی سدھ نی پیار یا جادو تھئے، تیݙے ناں توں مفتی وک ڳئے ہیں۔ اساں سکھ دی سنگت چھوڑ کرئیں، غم نال ولا تھی ہک ڳئے ہیں۔ توڑے ٹرݨ دی طاقت ہئی کائنا، تیݙے در تئیں آپ کوں چھک ڳئے ہیں۔ تل چمݨا فیض نصیب کتھاں، اساں پیر چمݨ کوں سکھ ڳئے ہیں۔ اتے ایویں ہی فاروق راول دے بارے آہدن کہ فاروق راول شیخ عمر تحصیل کوٹ ادو دے واسی ہن۔ اتے انہاں دی کتاب روڳ اچ ہیں، سوہݨی کتاب ہے۔ فاروق راول ہوݨی دی شاعری انہاں دی سنڄاݨ کریندی ہے کہ ݙیواں کیکوں حال ہنجھوں دے، ݙیواں کیکوں حال ہنجھوں دے، روندیں گزرن سال ہنجھوں دے، مردے دم تئیں بھالا گھنساں، راہ تے ݙیوے ٻال ہنجھوں دے۔ مردے دم تئیں بھالا گھنساں، در تے ݙیوے ٻال ہنجھوں دے۔ اتے غلام فرید کہتر سئیں ہوݨی دے بارے آہدن کہ شاکر مہروی سئیں ہوݨی دے شاگرد ہن۔ انہاں دا شعری مجموعہ کلام صنم پتھریں دے چھپ چکیے۔ اتے آپ دی شاعری ہک خوبصورت انسانیت تے خوبصورت انسان تے خوبصورت شاعری ہے۔ اتے آپ ہی احمد خان طارق سرائیکی ادبی ثقافتی سنگت کوٹ ادو دے روح رواں ہن۔ تیݙے پیار سہارے کوڑ یکے، ہن میݙے بارے کوڑ یکے۔ ول یار کوں اینجھا ٹکرے ہا، جیڑھا کہتر مارے کوڑ یکے۔ تیݙے پیار سہارے کوڑ یکے، ہن میݙے بارے کوڑ یکے۔ ول یار کوئی اینجھا ٹکرے ہا، جیڑھا کہتر مارے کوڑ یکے۔ اتے ایویں ہی اشرف مشکور کوٹ ادو دے نواحی قصبہ شیخ عمر دے رہوݨ والے ہن تے اردو تے سرائیکی دے وچ طبع آزمائی کریندن۔ انہاں دی غزل اتے ݙوہڑا خوبصورت جذبیں دا بے ساختہ اظہار کریندے۔ اشرف مشکور اپݨی غزل، نظم اتے ݙوہڑے کوں ہک حساس شاعر وانگوں ملائم لفظاں نال ستریندن۔ ایں سانگے انہاں دا کلام اچیچی شان رکھیندے۔ اتے اشرف مشکور سئیں ہوݨی دا وی تعلق احمد خان طارق سرائیکی ادبی ثقافتی سنگت نال ہے۔ جی دوستو،